محمد وآل محمد واجل فرج آل محمد مولا دعائے تری بارگاہ بانیان دی صف ماتم بابا جی دی محنت ایک کاوش اپنی بارگاہ قبول و منظور فرما. بہت بڑا اجتماع ہے, آمین دی آواز تھوڑی ہے, اچھی آواز نال سارے آمین آکھے. تہاڈا ایک ایک قدم دٹ رایا ماں حسین دی اپنی بارگاہ قبول و منظور فرماوے. میں حقیر دی نوکری مولا دی جتنے مدعا بیٹھے نے نوکری کرنی, مالک انہاں دی نوکری اپنی بارگاہ قبول و منظور فرماوے. جڑے جڑے مومنین مومنات بیمار ہیں سرکار سجاد بیماری دے صدقہ مالک شفائے کلی عطا فرماویں. جڑے جڑے مومنین مومنات دے اولاد ہیں بادشاہ حسین دی عزت دے صدقہ کریم اللہ اولاد نرینہ عطا فرما. کافی سارے مجمع سارے آمین اچھی حق ہے. ساریاں دعاواں دی آخری دعا کریم اللہ اسی وارث رکھدے ہویا بے وارثاں وانگوں جیندے پے ہاں, ساڈے حقیقی وارث دا جلد ظہور فرما. ایک صلوات اچھی آواز نال پڑھو تے میں ذکر پاک شروع کراں جی. بلند آواز نال پڑھو نعرے تکبیر, بندے زیادہ ہو نعرے دی آواز تھوڑی اچھی آواز نال یک جمع ہو کے بعد جماعت بولو نعرے تکبیر, نعرے رسالت, نعرے رسالت, نعرے حیدری, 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 انجلی حلالی موالی حق چو مل کے نجف تک آواز دے جرت نال حیدری. حسینیت, حسینیت, یزیدیت, یزیدیت, اہل بیت دے دشمناں تے لعنت, پنج بارہ چودہ دے منکراں تے لعنت, مرشدادی دا دل دکھانا لیا تے لعنت. زبانہ موتر کرو, سلوات اچھی آواز نال, بلند آواز نال سارے با جماعت پڑھو, کافی مجمع ہے سلوات. اجازت ہے میں سردہ ذکر پیش کرنے. ملک پاکستان دے سارے مولا دے نامور مدہ خان میرے تو چنگا پڑھنا لے, میں سب تو چھوٹا ذاکر ہیں. علی بادشاہ جتنے آئے سب دی ڈیوٹی اپنی بارگاہ اچھ قبول و منظور فرماؤں. اجازت تیری سردے ذکر پیش کرن. یقین کے سجدوں سے سہراب ہو رہی ہے زمین. دیر عمران صاحب جی, فضل بھائی خان صاحب, علی بادشاہ تو انہوں کسے دم ہوتا حاج نہ کرن, جتنے آئے ہو زہرہ دیں جہیاں تو اڑتے راضی ہوں. یقین کے سردوں سے سہرا لو, ویکھو میں تھوڑا ایک لمحہ ضائع نہیں کرنا, تھوڑے تے بوجھ ایک منٹ دا نہیں بننا, کیونکہ میں اس علی دے منن والا جڑا اپنے نام دے اُتے نقطے دا بوجھ برداشت نہیں کر سکدا. بھائی جڑے بندے زبان علی عطا کیتی بولے میرے نال. یقین کے سردوں سے سہراب ہو رہی ہے زمین. جڑے بندے لفظاں دے قدردان بیٹھے ہو بھائی, جنگ دا مجمع ہے, عزی وقار لوگ بیٹھے ہو, یقین کے سردوں سے بابا جی سہراب ہو رہی ہے زمین, وہ دیکھو دشت میں دریا نماز پڑھتا ہے. جہاں ہاتھ غازی دے پرچم دا مقروض ہے بھائی, وہ بندہ ہاتھ چاہے بابا جی. یقین کے سردوں سے سہراب ہو رہی ہے زمین, وہ دیکھو دشت میں دریا نماز پڑھتا ہے, اور نہ جانے کیسا مصلی ہے مرتضی کا دیار, نجف کے صحن میں کعبہ نماز پڑھتا ہے. شاباش بھائی, کیا کہنے چنگی امامت پتر, اچھے بولو حیدری. بہت مہربانی, بہت مہربانی. امام حسین بس درک علی بادشاہ راضی ہوں, تسی راضی بیٹھے ہو. لو جڑے بندے گرمی دا اثر لیندے پے, میں کوشش کریں نا بھائی تسی بھی راضی ہو جاؤ. کربلا دا میدان, جناب ہور نو معافی مل گئی, منظر دین اچ رکھنا بھائی. چار سطر میں اتنے پڑھ کے ویک لگا, جڑے علی بادشاہ دے نوکر بیٹھے ہو, اذان دے کے جگایا ہے اس کو اکبر نے. ملک پاکستان بھائی بہت بڑا اجتماع ہے, کوشش کرو جن زبان. اچھا جڑا بندہ مت کہہ نا بھائی نہیں بولنا, شیواں لال ولایت دفر میں جڑیاں زبانیں ساڈے ذکر وچ بولدی ہیں نا, وہ جڑے بندے بولدے نے انہاں دیاں نہیں, وہ ساڈیاں زباناں ہوندیاں ہیں. کوشش کرے بھائی, حرکت دیا کرو. اذان دے کے جگایا ہے اس کو اکبر نے, با حبیب شاہ جی دعا کرے, اذان دے کے جگایا ہے اس کو اکبر نے, اور نصیب حر کا سویرا نماز پڑھتا ہے. چوتھی سطر دے بندہ کیڑا جڑا پنڈال وچ بیٹھا تے ادا کرنا نہیں بولنا, زمین نال ویل ہو جا, مگر شرط دل چلی وسدا ہوے, اذان دے کے جگایا ہے اس کو اکبر نے, نصیب حر کا سویرا نماز پڑھتا ہے, اور جناب فاطمہ زہرا کی اس ردا کو سلام جہاں غدیر کا مولا نماز پڑھتا ہے. کیا بات بھائی, کیا کہنے بھائی, پیر میران شاہ دی زندگی ہوئے تھوڑی. علی بادشاہ تو نوز درک
بڑا مطمئن ہو کے بادشاہ دا ذکر کردا. بسم اللہ. عقیدے والے لوگ بیٹھے ہو, پیغام ہے بھائی منت علی ذاکری کیتی نہیں کرنی نہیں, ٹکرو جڑا اٹھویں امام دی جتی تھلے حسین دی ماں اوقات تو زیادہ پورے ملک چوں دے رہی ہے. کوشش کردا بھائی تسی راضی ہو جاؤ. علی بادشاہ ممبر تے تشریف فرما. باؤ جی جیو بھائی جان معصوم ممبر تے تشریف فرما. مولا فرمایا جس نے کتے کو ایک روٹی کھلائی, لو میں قصیدے تک کان تک تو نال لا لواں. جس نے کتے کو ایک روٹی کھلائی اس نے 70 نبیوں کا قتل کیا. نتیجے تان لگا جڑے علی دے نوکر بیٹھے ہو 70 نبیوں کا قتل کیا. چاچری بندہ قدمہ تے ہاتھ لا کے مولا میں ذمہ دار ہوں, میرے رقبے میں مال مویشی رکھا ہے, لفظاں دے قدردان بیٹھے میں مال مویشی رکھا ہے, انہوں نے راکھی واسطے میں کتا بھی رکھا ہے. ویکھی میں بھائی انہوں نے راکھی واسطے میں کتا بھی رکھا ہے. قدمہ تے حالات ہے سرکار, اگر میں کتے نو روز روٹی دیندا تے کیا پھر میں 70 نبیوں دا قتل کردا؟ بادشاہ مسکرائیں اس دے پاس دیکھ کے, انہوں کم ظرف میں نے 4 ٹنگوں والے کتے کی تو بات ہی نہیں کی. شاباش بھائی قدردان مجھ میں ہاتھ چاویں میرے نال جندا, ہاتھ عباس دے پرچم دا مکرو دے. میں نے 4 ٹنگوں والے کتے کی تو بات نہیں کی, تگڑے ہو بوے میں نے 4 ٹنگوں والے کتے کی تو بات نہیں کی. چاچے جی بندہ کھڑا ہو گیا, قدمہ تے ہاتھ لا کے تے مولا تسی گل کیڑی کیتی ہے؟ بادشاہ فرمیندے ادراک کی, جاگیر پہ جلوہ ہے جلی کا, توحید کے ہر امر پہ قبضہ ہے ولی کا. مولا فرمیندے بندے خدا یہ فیصلہ ہے میرا, بصورت انصار کتا ہی تو ہوتا ہے جو دشمن ہو علی کا. امام حسین بادشاہ دونوں بزدک اجازت ہے قصیدہ پڑھا؟ اردو زبان دا قصیدہ مالک بڑی عزت عطا کی تھی. پورے ملک چ بھائی جان آور بھائی پورے ملک چ قصیدہ پڑھیا. امام حسین بادشاہ بڑی مہربانی کی تھی, بابا جی مالک سایہ سلامت رکھے. تو میرے دل چاہتے بھائی کہ میں قصیدہ فرش آزاد سناؤں, بالکل وہ جڑے نیو شعر لکھے نا نویں شعروں میں تمہیں سنا لوں. اجازت سنا دیوا سلوات ایک بلند آواز نال پڑھو بادشاہ مجھے آتا ہوں. او ہم اگر ہم اگر یہ بندے لفظوں کے قدردان بیٹھے اکثر آدھا نا بھائی جانے ذکر زبان وہ بول دی جانا بولنا علی دے بابے نے چنگا لگے. ہم اگر بابا جی دعا لین لگا جتنے ماتمی بیٹھے ہو تھوڑی جتیاں سیدھیاں کر کے مالکا عزت عطا کی تھی. ہم اگر فرش عذاب گھر گھر بچھانا چھوڑ دے ہم اگر. شاباش بھائی شاباش, ہاتھ چاوے جانا ہاتھ عباس دے پرچم نمک رو دے. کیا کہنے بھائی جان, میں بسم اللہ کراں. علی بادشاہ وزدہ رکھ فضل بھائی اے مجلسہ اے ذکر اگر سینا کرائی تو پھر کیا ہوئے. ہم اگر فرش گھر گھر بچھانا چھوڑ دے ہم اگر فرش ادا گھر گھر بچھانا چھوڑ دے عرش والے اس زمین پہ آنا جانا چھوڑ. کیا کہنے کیڑا سی ہے جدا ہاتھ لیا. بسم اللہ بابا جی علی بادشاہ اجازت بات جی میں لکھ بری آکھا ساری دی مرضی پھر سنا دیو. اگر فرش گھر گھر بچھانا چھوڑ دے ہم اگر فرش ادا گھر گھر بچھانا
چھوڑ دے ارسوا لے اس زمین پہ آنا جانا چھوڑ دے ہم. کیا بات کیا بات ہے بھائی, کیا کہنے, کیا بات ہے. اللہ ہاتھ کسی کتے کا محتاج نہ کرے. علی بادشاہ عزت رکھے. بسم اللہ پاؤ علی بادشاہ عزت دے. میں بسم اللہ کروں. حسین بادشاہ عزت رکھ. لو بھائی جھنگا لو, جگر رکھن لگا ممبر تے, بندہ بولے نہ ارمان لگے گا. پھر پھر نہ چھیڑیں گے کبھی بھی آپ کے سجرے کی بات پہ, نہ چھیڑیں گے کبھی بھی آپ کے سجرے کی بات. آپ ہی ذکر علی پر منہ بنانا چھو. کیڑا شیعہ جی دا ہاتھ لیا. کیا بات ہے, جنگ زندہ باد بھائی. کیا کہنے, علی بادشاہ تھوڑے دن کی دراز فرماویں. اجازت ہے اگلا شعر سنا دیں. اچھا جی بسم اللہ کریں. پھر پڑھیے جی. جی میں لکھ بھری آپ. میں بسم اللہ کروں. پھر نہ چھیڑیں گے کبھی بھی آپ کے سجرے کی بات, پھر نہ چھیڑیں گے کبھی بھی آپ کے سجرے کی بات. آپ ہی ذکر علی پر منہ بنانا چھو. بسم اللہ جی. بسم اللہ بابا جی نو مالک سے تو زندگی عطا فرمائے. اچھا جتنے تسی ماتمی بیٹھے ہو تہاڈی اجازت ہوئے تے رجب قریب آ رہے, جناب علی اصغر دی شان دا قصہ جی. بسم اللہ میں بسم اللہ کراں. کیا کہنے علی بادشاہ عزت رکھ. جناب علی اصغر دی شان دا ایک شعر سنا دیواں. سب دی مرضی جناب. اس غرے معصوم کے لب پہ تبسم آ گیا, اس غرے معصوم کے لب پہ تبسم آ گیا. پھول کلیوں سے کہو اب مسکرانا چھو. شاباش شاباش. ہاتھ کسی کتے کا محتاج نہ ہوئے بھائی. کیا کہنے, بسم اللہ. میں بسم اللہ کروں. اچھا جی تھی جڑ گئے ہو تو تاری اجازت اگلا شعر بھی سنا دوں. سار کی مرضی بابا جی. اے بادشاہ گواہ جی, اے شعر جنا میں پڑھ لگا نا, کوئی کائنات دے تو میں کائنات مار دے. میں شعر لفظاں دے حریدار بیٹھے بھائی. علی بادشاہ وسدا رکھن. اجازت شعر سنا دوں. کہے میں نہیں پیادہ بہو. کہ جب دل کیا اوقات رہ جائے میری, کہتے ہیں جب دل کیا اوقات رہ جائے میری, گر علی کے لال مجھ کو منہ لگانا چھوڑ.
بسم اللہ کر علی بادشاہ زندگی کریں گے، بہت مہربان، بسم اللہ کریں جی، بسم اللہ جی، پڑھ سکتے ہیں، حاضر جان، امام زمانہ بس درخ، اجازت ہے اگلا قصیدہ سنا دیں باؤ جی، اجازت ہے قصیدہ پڑھا، میں نہیں آخدا نبی ہے آنکھیاں بڑا ثواب ہے ذکر حسین دا، کیا بات ہے بھائی، کیا بات ہے، ہاتھ امام زمانہ دے قدماں تے لگن، میں بسم اللہ کرائے، میں نہیں آخدا، فرد ثانی دی غور جی، چاچو نے کہا اے میں نہیں آخدا نبی ہے آنکھیاں بڑا ثواب ہے ذکر حسین دا، جڑے وی من گئے تے ہور او بن گئے جنہاں نے چوم لیا اے در حسین دا، کیا بات بھائی، کیا کہنے، میں بسم اللہ کراں کیا ہے کربلا، کرملا دی عزت دسن لگا بھائی، کیا ہے کربلا، امام حسین بادشاہ دروازے دی شان دسن لگا، رب دے ملائک ویا کے دی چم دے زمین، او بولے جن زبان علی عطا کی دیئے، میں جھوٹ نہیں بولدا میرا کر لو یقین، اے جگہ جتا ملدا ہے خدا، گل سن دوستا انجا تے چہن ہے ایتھا حسین ہے عرش تو ود گیا شہر حسین دا، شاباش بھائی کیا کہنے، شاباش، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، جنہ دا توں بھائی تگڑے ہو بھائی، شرط دلے چلی بسدا ہو، جنہ دا توں پیروکار دین توں جدا نے، ویکھی میں بھائی قرآن دا واسطہ شعر نہ ضائع کریں، جنہ دا میں پیروکارا او کلے ایمانے، او مولوی چھڈ دو نمبری آ من لے میری علم عباس دا ذکر حسین دا، جتھے وی ہو رہا او گھر حسین دا، ہندنی مل کے بولو بولو، لی لال کلندر،